اتھاں پہنچ ڳئے ویور حفیظ سینٹر، اتھاں کر ساکوں موبائل the box چاوݨی تو جیویں ݙسائے سے۔ اتھاں ذرا رش لڳیا پئے موٹر سائیکلاں دا، ایویں لڳدے کوئی فری خرید ملدی پئی ہے۔ عوام اتنا زیادہ ہے، پتہ نہیں عوام اتنا کیا کرݨ آندی ہے۔ ایݙے شہزادہ ساݙا اے آ ڳئے۔ السلام علیکم ویور، کیا حال وال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڳیں دی پراݨے دور دی کہاوت ہے کہ اڳیں عربی جیڑھا وی گھوڑا رکھدے ہن نا، یا جتنا وی گھوڑے رکھدے ہن، انہاں دا نسلاں دے ناں یاد رکھدے ہن، کیڑھی نسل دا کیویں گھوڑا ہے۔ پچھے جس ٹائم انہیں دے نا گھوڑے ٻہوں زیادہ تھی ونڄن، تعداد ٻہوں زیادہ ان لمیٹڈ تھی ونڄن، ول او پچھے گھوڑے دے انہیں دا پہچان نہ ہئی تھیندی کہ کیڑھا کیڑھی نسل دا ہے، غیرت مند نسل دا ہے، کیڑھا کیویں۔ پچھے او اکثر ایں کریندے ہوندے ہن، پچھے او گھوڑے کوں ہکی جا تے اکٹھا کر کے پچھے انہیں کوں کٹیندے ہن، ان لمیٹڈ کوں کٹیندے ہن، مریندے ہن، اوندے کھانا پینا، گھاہ شاہ، پاݨی بند کر ݙیندے ہن۔ او پچھے او جلے بکھ کنے او مرݨ والی حالت تھئی پئی ہوندی انہیں دی، مار کھا کھا کے، ول انہیں واسطے چا آندے ہن، او انہیں دا او داݨا پاݨی، گھاہ شاہ جو وی آ، او وچھا ݙیندے ہن، ول گھوڑے کوں چھوڑ ݙیندے ہن۔ پچھے گھوڑے اے کریندے ہن کہ کجھ جیڑھے ہوندے ہن بھڄ پوندے ہن، او اپݨا گھاہ شاہ دے پچھے، پاݨی شاݨی دے پچھے او تے ٻاہیں تے لڳ ویندے ہن انے وا۔ کجھ جیڑھے ہوندے ہن او کھڑے رہ ویندے ہن، او کونا ویندے ہن۔ پچھے انہیں کوں پہچان تھی ویندی کہ انہیں دے وچوں نسلی گھوڑا کیڑھا ہے، تے ݙوجھا جیڑھا ہے او تھوڑا بے غیرت ٹائپ، او کیڑھا ہے۔ اڄ کل ساݙی انسان دی وی اوہا حالت تھئی کھڑی ہے، سسٹم، کہ جیویں گھوڑے آہدے ہن کہ ساکوں مارے نے، ہݨ تک داݨا پاݨی ہݨ تک بند کیتے نے، ہݨ انہیں کوں کیڑھا ترس آ ڳیا، ہݨ اے کیویں ساݙے اتے ترس کیتی کھڑن۔ او نہ ہن ویندے۔ چند ہک غیرت مند لوگ وی ہوندن جیڑھے اپݨے پچھلے حالات نہیں بھلدے کہ ساݙے اتے انہیں لوگیں نال کیا انہیں لوگیں برتاؤ کیتا۔ چند ہوندن، او آہدن ٹھیک ہے یار، جو تھیوݨا تھی ڳیا، لڳو ول، ول پچھوں پئے ویندے ہن انہیں دے۔ مل ڳئی ہے۔ ہݨ تھوڑا کم ہے ساکوں، ذرا ایویں نکلدے پئے ہیں حفیظ سینٹر۔ ہک موبائل گھن آیا سے، او دا ڈبہ ساݙے نے اتھے ہی رہ ڳئے، جیویں او حسین دا پتر ڳیا تو برباد کر سٹا نے۔ صحیح بات، ماموں دا موبائل کہ جلدی دے وچ نا ادھا سامان اوکوں چھوڑ آیا سے۔ اے کیندے ٻال واڑن پئے؟ جی، اے ڄلسی کہ او ڄلسی؟ ہے رولیکس ڄلسی۔ چھوڑ ہیلمٹ کوں، سسرے سے ہوئے۔ اے ساݙے محلے دار ہن، پلاٹ روڈ نواں پوائے سے۔ وݙا ابالا جوانی، ہک چیز ڳول آندی ودھ گھنٹہ۔ ہوں کتے کتی لا، اے والوں تے چا نہ ونڄن۔ اتھے ہی سدھا لا ݙیوں۔ چل، اوکے کریں۔ آواڑے، آواڑے، کیمرے ݙے کے وݙا، پچھوں آواڑے، سدھا ٹھوکیں سی تئیں۔ لے، گݙی روانی تھی ڳئی ہے۔ آوازاں چیک کر، باقی چیز چھوڑ ݙے۔ موٹر دی آواز ݙسیندی ہے، دشمن سڑدا کھڑا ہوسی ہݨ۔ اتھاں کر پہنچے ہیں جی حفیظ سینٹر، رش اتنا ہے لوگیں دا، پتہ نہیں کہ فری ملدا پئے مال کیا ہے۔ جݙوں رکھیجے سارے موٹر سائیکل، ہݨ اتھاں لاوݨ دی جگہ کوئی نہیں، ساکوں موٹر سائیکل اݙے ݙیکھ۔ بڑی کوئی عوام بھئی اتھاں شاپنگ شوپنگ کرݨ دی، آئی فون ملدے، میکسیمم آئی فون ملدن۔ او وی عوام دھڑا دھڑا گھندی ہے، پتہ نہیں کݙوں مال کݙوں آندا پئے مٹیریل۔ ساݙا نوجوان بائیک لاوݨ ڳیا ودے، ہݨ کوئی پتہ نہیں او کیڑے ڳئے، اتنے موٹر سائیکل ہن، سمجھ کنے بالا تارے کݙے گم تھی ڳیا۔ ہݨ موبائل the net work ہی کوئی نہیں آندا پیا جو کو رابطہ کروں۔ تے سمجھ کنے ٻاہر ایݙے آ ڳئی، آ ڳئی شہزادہ ایݙو ودی۔ بس۔ اتھاں کر وقاص بھائی کنے ساکوں موبائل چاوݨے، او ڈبہ چاوݨی باکس۔ او 2 مہینے تھی ڳئے، او اڳوں تاں شریف آدمی آ کہ بابا میں منگوائی کونی۔ تہاݙی مہربانی ہے کہ یاد کروائے وے۔ ہݨ بھلا ہک چکر ٻیا لوائے۔ کیا کر سکتے ہیں؟ ماموں پریشان ہے، او آہدے بس موبائل مل ڳئے، باکس نہیں ملا۔ ذرا تھوڑے جیہے میں پیسے جمع کرا ݙیواں ہک دفعہ۔ 40 روپے آئے میرے ہولڈر فیس، اوں توں بعد جواب۔ بولو اے میرا پتہ نہیں عوام کتنا ایمرجنسی کیا ہوندی، موبائل کن تے ہر ویلے۔ اے پرچی اتے رکھی ہے استاد۔ Okay, thank you. حفیظ سینٹر کنے وار چکر لا تے ول آئے سے، ول ذرا تھکے ودے ہاسے، تھوڑا جیہاں تے میں اتھاں ماموں دے بسترے تے لمبے پئے ڳئے۔ ول سارے کم تاں اتھاں نہ تھیا، تہاݙے سامݨے ڈبہ نہیں ملیا۔ بس ہݨ ول اتھوں ماموں کوں سی آف کر کے نکلدے پئے اپݨے روم تے۔ ماموں جان، thank you so مچ، کھانا کھوائے وے، رات ٻہوں تھی ڳئی۔ بہت شکریہ۔ پچھوں اے کیا؟ اے ڈسکو۔ ڈسکو لائٹ لئی پئے، چھوٹے ٻالیں کوں کئی چیز کوں ݙکھا ݙیندے رہندن، ٻال کھیݙدے رہ ویندن۔ ٹھیک، میکوں لڳدے ماموں کوں ہیندے بغیر نندر کونی آندی۔ نندر کونی آندی نا؟ نہ، نہ، ساری رات ٻلدی ہے۔ اے ٻلدی ہے کھڑا۔ ہائیں کوں تاڑی پیا رہ ڳیا کر۔ تے ول نکلدے پئے ماموں جی۔ Thank you so مچ۔ خدمت کروانے کا بہت شکریہ۔ تے ول ٹردے پئے۔ Thank you یار ماموں۔ کٹھے ماموں۔ بس وی یار اتھیں کرے۔ ایں ویڈیو دا اینڈ کریندے پئے، کل ݙینہہ تھیسی تے وت ݙیکھسوں، پتہ نہیں جیویں حالات ہوسن۔ اے ماموں دا 125 ہے، تے موٹر دے کوئی ڳڑھ لئی پئے، چلائی پئے مانیٹر۔ اللہ حافظ، اپݨا بہت زیادہ خیال رکھیے گا۔ Thank you so much.